جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي. واھ شيرو پٽ بس. تمام بهترين چينل آهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. مل جام هن چڙهيو وڙهجي. سخت مقابلو سڀاڻي ٻيا مل به ايندا. لالا غلام حسين خان پٺاڻ سڀاڻي پهچندو انشاء الله. سخت مقابلو مل ڏسو ملاکڙي کان پوء مٺائي وٺجو. مٺائي جنهن نه ورتي ته ميلو ئي نه گهميو. ميلي تي اچبو ته مٺائي نه ورتي ويو ميلي تي ويو مٺائي لازمي آ. سخت مقابلو. واه بس شورا بس لڳي تاري خان بهادر شوري جي واه شورا پٽ انعام جو بل کڻي ويو خان بهادر شورو شورن کي مبارڪون اي تالو او بلوئي خدا جي کي مارو په هي ڏس بلوئي نه تو ان پنهنجي همراهي سندو چينل کي سبسڪرائب ڪجا لائيڪ ڪجا لائيڪ ڪرڻ نه وسارجا بيل آئيڪن کي ضرور پريس ڪجا ته جيئن اسان جا هر نئون وڊيو توهان تائين پهچي ۽ چينل کي سبسڪرائب ضرور ڪندا ته جيئن اسان جي حوصله افزائي ٿئي. جيسين پنهنجي همراهه پاڻ تپيء هيولي انعام جو شوري کي سڀئي دل کولي سڀئي قدر ڪيو شوري جو. هن سڪندر پرائي ڀلو پهلوان آ ٻئي ملو ڪري ويو آ. ابا وئي رو ملاکڙو ڪير نه ڀڃي اهو شو. بل ته به هاڻي ڏيندو ها بل ته. بابا ڳالهه اها آهي شورو ڀائي ڪاڏي ملن کي دسي تاڙي هڻي ٻڌايو يار تاڙي مزو ڪون ڪيو اوهين راضي آهيو ته تاڙي هڻي ٻڌايو جيئن تاڙي لڳندي آ بس هاڻ پاڻي ٿو شوري کي ڏسان آئون. ساڳيء فنڪار آهي گل جلال گل جلال اهو فنڪار ساڳئي جهڙو مرحوم جلال چانڊيو پيا ٻڌو قسم خدا جو گل جلال اهو فنڪار ۽ ملاکڙو ڪير به نه ڀڃي شوري به ضرور پيا فيض مان شوري جو سور پيا. تون ٻڌاء ٻيو. ابو ناهي اهو 200 رپيا بل هاڻي بل ٿي ويو وڌي 500 رپيا. سو رپيا پٺاڻ جو سو رپيا فيض محمد جو. الا هل مڙس وا پنچر ٿي ويو مڙس پنچر ٿي ويو هوا سوائي ڀرجي وئي پنچر ٿي ويو. ها ها الاگو چانڊيو الاگو چانڊيو ڀلو مقابلو مزو ٿيندو سڀاڻي. دوستو جي ملاح کي به سڏي انعام ڏيو. ملاح جي دليري کي شابس هجي جيڪو هيڏي وڏي ملهه سان وڙهيو. ڀلو مقابلو. ڀلي جوڙي. ملاکڙو ڪير نه ڀڃي، شورو ۽ شيدي وڙهندا. اي آرائين سان منهنجي اپيل ته شوري ۽ شيدي تي بل رک. مون سان وڙهي پر نه ڏاڍا جالا مل اڃا موجود آهن واحد ڀائي کيرو ببر شير پهلوان سان ضلعي جو نامينيٽ پهلوان جي باغ تي ڀيٽائي قلندر مقابلا ڪيا پر ان جي طبيعت صحيح ڪونهي گوڏي ۾ سور آ ۽ منهنجا به ڪافي ان سان مقابلا ٿيا اڪثر ڪري آئون آيو ئي کيري لاء ويل پر بروهي منهن ۾ اچي ويو ان کي دسيو مري ٻئي بروهي جي اڳيان نعرو هيم ته ان کي ڪاوڙ لڳي هو به بروهي آ وڏن وارنارو. هاڻي هي ٽيڪٽر مون سان ملهه وڙهي ٿو اوهين ڏسڻ. شوقين اوهين اهو انعام ڏيڻ وارا اوهين اهو. اوهين جيڪڏهن راضي هوندا ته آئون ٽيڪٽر سان بلڪل وڙهندو هوس. هميشه آئون هٽندو ڪونه آهيان. ملهه ڪهڙو ڏاڍو هوندو آهي ملهه وڙهندو آهيان. پوئتي هٽڻ وارو آئون ڪونه آهيان. بابو داندل هوٽل وارو ان جو سو رپيا مون وٽ 200 موجود آهن مون وٽ 200 سو اهو 300 200 رپيا هيڏا نائي جا آهن ۽ سو رپيا فيض محمد جو آهي سو رپيا پٺاڻ شوري جو ڪونهي کلا. پوء يارن جو يار بابو نايو جنهن جو انعام آ. 200 روپيه خان بهادر شير جو نام آ با ابو نايو جو با عبدالمجيد نايو ابو نايو با بابو ناظم نايو نايا باقر اميرن. ابو ابو نايو جو 200 روپيا بل ڀلو مقابلو. آيو 200 سو روپيا فيض محمد جو 100 روپيا 100 روپيا پٺاڻ جو آنيندا 100 100 روپيا وٺ انيندي بابا لاڳو هاڻي مل هٿ نڪرن ته وري بيهي رهو هٿ نڪري ابا بل ٿي ويو آ ٽوٽل 700. اڙي ڇوڪري اسان جيڪي ماريو ته سڀئي فري آهيو. دوست علي ملاح آواز اڃا بل وڌندو اڃا بل وڌندو شوري تي اڃا شورن جو بل ٿيندو آرائين جو ٿيندو بل ٽيڪٽر ۽ اچاڻو بل باقاعدو ٿيندو ابا اسلم جوکي جو بل ٿيندو اسلم کٽي جو. ها. ابا الله اچو ۾ ابا محمد اسلم ملاکڙي موجود ۽ محمد اسلم کٽي دا منهنجي اپيل ته بل رکي خان مان شوري تي شورو انعام جا حقدار شورو مڃيل پهلوان. ابا بل جام ٿي ويندو ۽ ڍوڪين جا بل ٿي ويا اسان. 100 رپيا هيڏا مونکي ڏي. سڌي تو هزاري ڳالهه يار نه پو ٿي ويو پر 2000 بل ٿي ويو بل ٽپي به وڃان ها ۽ ٻي ڳالهه ٻڌو دوستو نماز جو ٽيم آ مل هڪڙي ٿيندي جيڪي خدا ڏي. اصغر شوري جو سو رپيا مل ٿيندي هڪڙي بل ٿي ويو 1900 رپيا تاڙي لڳي بس. مل ٿئي 1900 بل ٿي ويو. ويرو ۽ سڀاڻي لالا غلام حسين پٺاڻ موجود هوندو. انشاء الله تعالي اوهان جو ساٿ رهيو ته هي سائين بخاري بادشاهه جو ميلو ڪي عروج تي هوندو. ملاکڙي کان پوء مٺائي وٺي پوء وري فنڪار اچي ٻڌجان. سخت مقابلا. ملن سو. وغيره سلام. هڪڙي آ جنهن کي مولا ڏياري شورو کٽي يا شيخ به تمام ڀار آ غلام نبي ڊويزن جو صدر لا عنايت خاصخيلي جفاڪشي ڪنداسين سائين غلام نبي شيدي سيد اياز شاهه جيڪي به سوجهر پهلوان آهن سڀن کي کپي ته انهن لا جفاڪشي ڪن واه واه. سخت مقابلو اها انسانيت آ واه مغيري رل. شهزادو مغيري واه اياز شاهه وڃي متان ڪم آ غلام نبي چئي ٿو وڃ متان سخت مقابلو آ. سائين اياز شاهه کپي ته وڃي نه تڪڙ ڪري لڳي تاڙي واه. سڀاڻي ٻڪرين جو خير ناهي. سڀاڻي ٻڪريون بک مري وينديون ادا. اڄ خبر پئي ٿي. اڄ جي ٽريڪٽر جي ڪري ويو ته سڀاڻي اوهان کي ٻڪرين وارو فروٽ کائڻو پوندو. اها حالت هئي پارت ٻڪرين جا اها حالت ويل ٿي ويندو. يا الله ٽريڪٽر چري. يا الله اهي پارودو فروٽ کائين. يا الله اي ٻڪري نارو پارودو فروٽ کائين. هوشيار ٿي شورا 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 تاڙي هل شورو ته بيٺو آ شوري کي ته لاڀ وٺ اچي انعام ڏيارا. بند پتا ڪري. شورا هيڏانهن شورا تي چڙهي بيهه. منهنجي هر قوم سان اپيل آ، توهان کي قسم شورو لاهوٽ ۾ بيٺو آ، شوري جي تي گوري جي انعام ڏيو تاڙي لڳي شوري جي. شورا شوري کي گوري انعام ڏيو. شوري کي. تنهنجي گهر ۾ ڪير ٻڌي ٿو؟ شوري کي انعام ڏيو. شوري کي انعام ڏيو. تاڙي لڳي شوري جي. دوستو جيڪي دوستن شير خان بهادر کي انعام ڏئي پيو وڃي شير هيري جهڙو پهلوان آ سڀئي انعام ڏيو شير کي سڀن دوستن کي منهنجي اپيل آ سائين جي فنڪار کي خوب ڇڏيو سڀاڻي جيڪي پيمنٽ جو مقابلو هوندو سڀاڻي غلام سيٺ کي چوڻ ڏيو مطلب جام وٺندو مٺائي وٺي پيو وڃو. واهه پٺاڻ شيرو اسان جو دوست واهه پٺاڻ شيرو واهه پٺاڻ شيرو. ادا پري جي ملڪ جي بلا ادا پري جي ملڪ جي بلا ادا پري جي ملڪ. ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏي مهرباني.